من پو لا ملتو ن٘ا لا ن٘تی۔ او یا۔ زندگی برباد بیاسپی ن٘تی ن٘یس کسس۔ پتو چڑی می ڇھوا، گونچس می ڇھوا، فیاخمے می تنگ۔ چا فکر مہ بیاس۔ لس بیا لا ن٘ا یود، ابا یود۔ یانگ سی ڇھو، ن٘ا سی ڇھوید، فیاخمے یانگ سی تونگ، ن٘ا سی تنگید تے۔ ཏེ་ཧ་ཅི། ཏེ་ཧ་ཅི་འདི་ཅི་བེན་ཡང་ཤི། འདི་སྣོག་གང་མ་ཡང་ཁྲོ་ན་འདི་ཅི་བེན་ཡོད་པིན། ལེ་ཡང་ཁྲོ་བཅུག་ས་ན། ང་ན་ཕ་ཏི་མི་ཅི་ལས། ཨ་ཧ་དུ་གེ་ར་ང་སུ་ཁྲོད། ཡང་ཁྲོད་ན་ང་ཁྲོད་ན་ཅི་ཕརག་ནོ་ཅ་རུ་ཡུང་གང་མ་ཁྲོར་གོས་པིན་ཡང་། ལེ་ཧ་ཇི་ང་ན་ཕ་ཏི་མི་ཅི་ལས་ཟེར་ན། ཡ། ང་སུ་ཁྲོད་ཡང་ཡ་ཧ་དུ། ཕ་ཏི་མ་ཕ་ཏི་མ་ཡ་ཟེར་ཡང་མ་ཟེར། ཅ་ཟེར་བ་ཅིག་གི་ལས་པོ་ཡང་ན་ང་བེས་ན་སི་ཉན་མིན། ཨེ་ཡུལ་ཀུན་ནི་སྟོན་ན། ཨེ་རྒྱལ་སྲིད་ཀུན་ནི་སྟོན་ན། ཨ་ཤི་པ་བེ་ལས་པོ། བུ་སྲིང་བོ་བེད་བུ་སྲིང་བེ་ལས་པོ་ཨ་ཤི་པ་བེད། ཨིན་མེན་དོ་ཙོག་པོ་ཡ་ཀ་ནུན་པོ་ང་ཏི་དེ་བོ་ཙ་ཡོད། ཡ་སྣོ་ཅེ་རི་ཨ་ཤི་པ་སྣོ་ཅེ་རི་མི་ཧྲ། གོན་ཅས་མི་ཧྲ། ཕྱག་མེ་མི་ཐང་མ། དེའུ་ཕ་རི་ང་དང་ཏར་ཀི་ཀམ་ཡོད་པིན། ཨིན་མེན། སའི་ཟེར་ལེ་དེ་ཀ་ར་ཏ་ཡེ་རི་ཧག་སོང་། ཡོ་བ་ན་ང་ཤུ་ཀུར་བད་ཁུ་ད་ལ། ཡང་ཙོག་ཨ་ཤི་པོ་ང་ལ་ཐོབ་པ་ན་ང་ལག་ལག་ཤུ་ཀུར་བད། ཙོག་ས་ཙོག་པ་སེ་ཡང་ངི་ལས་བད། ཡང་ཙོག་ཨ་ཏེ་པི་བུ་ངོ་ཕ་ཏི་མ་སང་ཕ་ཁིར་བེ་ནུད། ཡོ་ཙོག་པོ་ང་ཏི་བལ་ཏི་སྟན་ག་བོ། ཡང་ཙོག་ཨ་ཏེ་ཐོབ་པ་ཨ་ཏེ་ཐོབ་པར་གོ་ས་ཏི་བུ་ངོ་ལ། ཡ་ཨ་ཕ་རིན་ལེ་ཧ་མོ་སོང་། ཡ་ང་ཡ་ཕྱ་ལ་ལས་པོ་དེ། ང་སྣོ་ཅེ་རི་ཁྲུ་ན་ཡང་སི་ཁྲུ་ང་སི་ཁྲུད་ཕྱག་མེ་ཡང་སི་ཏོང་ང་སི་ཏང་ཏེ་དུ་ས་ང་སྣོ་ཅེ་རི་ཁྲུད་ཡང་སི་ཕྱག་མ་ཏོང་ཨ་མ་ཕ་ཏི་མ་ཕ་ཏི་མ་ཟེར་མ་ཟེར་ཉི་བོ་ངོ་ལ་ང་ས་བག་ཟེར་ཅུག་པིན། ཡ་ང་དུ་སོ་ང་བ་ཧར་ཕྱག་མ་ཏང་ཏོང་ཡ། ནོ་ཅ་རུང་ཁྲུས་ཡ་ཨེ་ཁ་ངའི་ཧ་ཡོང་བ་ཕྱག་མེ་ཏང་ང་ལ་ཡོ་ཅིག་ལྟ་གིག་ཡ་ཝང་། ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبق زیرے نی پینا، ن٘ی سویمو۔ وعلیکم السلام۔ سبق زیرے نی پینا۔ یس نی تانگ سے سبق زیر ہے۔ یانگ سی سبق زیرے ڈاکٹر دنے ن٘تی خاندان نام روشن بیا وس پن ہے ن٘ی سویمو۔ یا کاکا یا انشاءاللہ ن٘ا کوشش بے چو۔ ن٘ی سویمو فاطمہ، لس یانگ چانگ فکر مہ بیس ہے۔ لس بیا لہ ن٘ا یود، ابا یود، اما یود، یانگ سنین تنگسے سبق پو زیرے ڈاکٹر دن بین ہے۔ اون٘ا تھونگی ڈاکٹر صاحبہ ہے۔ یانگ دخسن نہ ن٘ا لہ ڈاکٹر زیرید۔ یانگ ڈاکٹر دن فین ن٘ا لہ یانگ ڈاکٹر اِن دیری نا۔ اون٘ا ن٘ا کُچی دُوکسے تھونگید ہے۔ یا جُو یا۔ دی پو سُو گوید سُوک۔ یا۔ یا یدانگ سی ن٘ی ژامژے خیال یغید یا۔ یق پی یلے ن٘ی سٹیمو۔ ابا اما ژھنکُس۔ انشاءاللہ ن٘ا سنِنگ تنگ سبق زیرے نہ دے۔ یدانگ سی چی تمنا یود نہ ن٘ا ڈاکٹر لدن دُوکپِن۔ یا، ن٘ا لہ امید یودپِن ہے۔ یا ژھرمو شوس ن٘ی کاکا یا۔ نہ ن٘ا تیاری بین یود ہے اون٘ا۔ یا جو یا ن٘ا گو تونگ ہے۔ یا، لیخمو یو جو۔ یلے حاجی، ن٘تی بون٘و گوپی ژوخ بسے نہ سنِنگ تنگسے لس بیا مید۔ مو یختان خلد فو ژوخ چی، یعنی عجیب چی سونگسید۔ چی سونگ فین چا؟ بون٘وے لس پو کھوانگ ننگ نُو فیاخمہ تنگمو زان چھُو بیو، ننگ لس بیو، دو بون٘وے زینت اِن۔ بون٘وے رگو بیور اِن دونگ۔ دو تا حق اِن لے حاجی۔ کھانگسا سونگ نارے، دے کھونگ یونگ کھور گوین دے، اے کھانگسا پون٘و چی ترین کی بون٘و لہ چنگ لوسے ژھوک مید ژھوک، اونگ ژھوک مید ژھوک، لس شیسے ژھوک مید ژھوک زیرے۔ دو اونگمو بون٘وے زینت اِن یا۔ یلے اتا نان٘و۔ یدانگ ن٘یسی ن٘ا ننگ اِن لہ سی یقسے، ن٘ا لہ سکول یقدونگ چی کھوانگ مہ ہلتنس۔ ن٘ی سہلونگ سبق زیرے گا نہ گا تھونسید۔ ن٘ی زندگی برباد بیاسپی یدانگ ن٘یس کسس۔ ہلتوس، ن٘ی سہلی فاطمہ سبق زیرے ڈاکٹر دنما تیار اِن لو۔ ژھد بون٘و ژھد۔ فاطمہ سبق زیرے خنم تولبو ن٘ا لہ تھونُوک۔ اے کھانگسِنگ کھیرے لس مہ شیس نارے تھوک تھلبا ن٘یا تنگ اونگ فوقپِن۔ ژھد کھیانگ کھیری لس پو بیوس۔ ہائی ہائی لے ان٘و، یانگ اتا سی ن٘ی زندگی برباد بیاسے فنگس۔ یلے ان٘و روزی، کھیری اتا لہ ن٘ا فیرا کھئِک زیرسپِن کھیانگ سکولِنگ تونگ زیرے۔ سبق زیرے مہ زیرسپی گیوتپو ن٘ا لہ دخن یود۔ ن٘ا زیرسپِن پو کھیانگ سکولِنگ تونگ زیرے۔ کھیتی اتا لہ مہ کوا نہ ن٘ا چی بیک تیا؟ کھیانگ کھیری لس پو بیاس۔ ن٘ا کھیتی اتا لہ زیرس، ان٘و لقپِنگ چنگ سہ مید۔ ن٘ا چی بیک تیا، کھیری لس پو بیاس دوسے۔ تا ن٘انگ دیرِنگ کپڑو ن٘انگ شوا کھیرپِن، ن٘ی بون٘و سکولِنگ یودپِن، سبق زیرین یودپِن، ن٘انگ کپڑا شوا کھیرپِن دے۔ لے حسنو! لے حسنو! لے کپڑا مپڑو یودپو کھیونگ لے، ن٘ا دیرِنگ یو شوا کھیر۔ اِنا ہاں؟ لے آفرین لے، کھیونگ، کھیونگ۔ باجی ینگ کپڑے یود نہ سی کھیونگ، باجی دے وردی وردی یود نہ دونگ سہ کھیونگ۔ یا۔ بری ہیری کوٹ پو سہ کھیونگ سا۔ لے افسوس لے، افسوس لے۔ ابا یانگ لہ خوا من کھڑ چِک زیرید با۔ زیرے لے بُو لا چی زیرے، کھوانگ لہ خوا می یو می۔ ن٘ا لہ نِ٘یس کھدی کپڑا شو باہر گنگمہ سی چیئرمین چُوک اما لا۔ لے دُوک لے۔ میونگ می ژا لہ رگیامر چین نہ ن٘ا لہ کلاخ تنگید۔ می کھا کو ژام لہ بن بے۔ کھوتانگ لہ زیر چُوک ن٘ا دانگ ن٘تی ننگی حالت پو لہ ہلتوس ننگی۔ ن٘ا دانگ ن٘تی ہیری سترِنگمو ن٘ی بون٘و دیو آباد بین، ن٘ا دانگ لہ ینگ ہیدانگ یُوس کو میدپی مید۔ لے بو، دیو گا کھیمین کھیدانگ؟ دیو کپڑا شوا اِن جو۔ لے حاجی، دے چیئرمین اِن، ن٘ا کھیرے چوق یہ یوغی۔ دُوک لے، دُوک لے، دُوک لے۔ بون٘و یونیورسٹی نہ اونگفا چی زان پو سُو فچوے۔ گونچس پو یانگ ننگ لس پو بیو، گونچس پو ن٘یا کھوا نہ چوق۔ اِنا لے بو۔ او ن٘ا دانگ کھوا جو۔ اونگ آیا۔ حاجی دو چیئرمین گوید، باہر مِن والا چیئرمین اِن۔ می چیئرمین پو لہ مہ ہلتو، ن٘ا دانگ ن٘تی۔ او یا، ن٘یا گونچس پو شوا کھیرے تھیانگ بون٘و نہ زان پو فچوس یا ہے۔ یا، یا، یا۔ یا فن۔ یا دونگ بو۔ کر دی من ن٘ا کھورا۔ یا یوق۔ یلا اتا، ن٘ی بخستون سونگ وال ن٘ا لہ سہ یود ژوک گوید سہ مید۔ چا مسئلہ من، ن٘یا اتو سی یوپو تھوا بیاسپی اِن، دیو ن٘تی خاندانی اِن مِلا۔ یدے ن٘ا دانگ ن٘ی تھیا لس تھیاقسے، ن٘ا دانگ ن٘تی ان٘و سترِنگمونگ آباد بین یودپِن، کامیاب بین یودپِن۔ صحیح نا۔ دو لہ چی کھریل بے لے بُوسا، اِن مین، نو ن٘ا دانگ ن٘ا جو کھورو۔ اتو، ہاؤ۔ دی ینگ کھور ٹھیلبو، دے دنیا می۔ لے افسوس لے، دیو لہ ٹھیلبے چی یا لے۔ یا ن٘ا کھور یا، یا، یا ن٘ا کھور من چھوق یا، یا ینگ۔ شال تونگ ہے، شال تونگ، شال تونگ، کشے بس ہے۔ صحیح صاف سوخ مید۔ ہیت مید آ؟ لے صابون پو کم جن پھی نیا مو آ؟ تو سی لے، اتو مو ن٘یسکا سی، می بے لس ن٘یس چی بین دے۔ اشو نی کپڑا کھوین، اتو نی دی ژوخ بین دے۔ چی ژوخ وا کتون دے۔ سونگ لا خبر میدپِن۔ ہن چنگ چونگ اِن زیر چِک کھودانگ لا۔ اے، شال تنگ سا۔ اے، باجی کوٹ پو کھورو اونگما ژُوک لا ہیان٘ی۔ نا؟ تا ن٘ا ینگ کھیونگ مو گوا گو سنگ کوچی لا۔ لے نمو مِن لے بُو لے۔ اون٘و لے تا با، یانگ ژھن پا گنگمہ گین مہ تھنگ دوکسے اون٘و لے پِن تھون چھید باجی۔ لے کھا اون٘و لے، اون٘و لے۔ اون٘و لے، اللهم صل على محمد وآل محمد۔ دیری کی بو ڈاکٹر دنو خدا لہ شکر۔ مبارک ہے باجی۔ لے حاجرہ خدا لہ شکر بیوس لے حاجرہ ژھودی۔ ژھود، ژھود، ژھود۔ ژھود، ژھود۔ یہ دونگ، دونگ، دونگ۔ دونگ یا انگو دونگ۔ لے گلزار، لے گلزار، ن٘ی تنگسے مہ دُوک لے۔ دخسن ن٘ی تنگسے۔ چی سونگ، چی سونگ؟ ن٘وق دونگ فیونگ سونگسید ینگ، چی سونگ؟ لے گلزار، ن٘ا یانگ لہ زیرسیدا میدپا۔ ن٘ی دے بون٘و شاگو شے تیار دوسے۔ دے اشی پو لہ زیربا نہ مو کھو سی پینے مید زیرے بہانہ بین یود۔ شاگو بیمار سونگسے یق سا مِن ننگ۔ ن٘ا دیرِنگ خبر لہ گوا نہ پتہ سونگ۔ یونگ لہ چی سونگفی لزا ن٘ا سہ کھیری چھہ لہ کھڈ مین ہیدے نہ۔ ہائی ہائی لے جمیلہ، مو شرافہ لہ دونگ مید زیرسیدپا، ن٘ا سی جبری سکیورفی اِن لے، دوسے ن٘ی غلطی اِن۔ کہ ن٘تی بون٘و ہسپتالِنگ کھہ رل چی بیاس، یو لہ سمن شُوی بے رل بیاس۔ ہسکے چا فنگے، ن٘ی بون٘و ناتپا یود نارے، دونگ دوسے رنگ ن٘دانگ ہسپتال کھیرید۔ دوسے رنگ دونگ، دوسے رنگ کھیرید۔ یا ہسکے لا چُوبا یا غے۔ تیروزی دونگ۔ یا اللہ۔ دونگ۔ یا۔ ہسپتال کھیریدی۔ دونگ، دونگ۔ یا۔ السلام علیکم۔ وعلیکم لے بون٘و۔ ཅི་སོང་བོང་ལ། ཡོ་ལ་ཅིག་ཏོ་སེ་ངི་བོང་ལ་ཅིག་ཞྭ་གོ་ལ། འདི་ཤོག་ཡང་འདི་ཤོག་ཡང་འདི་ཤོག་ཌོག་ཊར། ངི་བོང་ལ་ཅི་སོང་ལྟོས། ཡ་ཡང་ཁྱོད་ཀྱི་ཧིམ་མད་བེས་ཡར་རྩ་ལ་ནུར། ཡར་རྩ་ལ་ནུར་ཨིན་ཡ། ཡ་ཚེ་རིང་མོ་ཤོག་ཡ། ཌོག་ཊར་صاحبہ། ཡོ་ལ་ཅི་སོང་མིན་ཅ། ཡོ་ཁྲིག་པ་ཟེ་ལྟོས་ཟེ། ཨ་ཇོ་ངི་བོང་ལ། ཡོ་ད་ཁྲིག་པ་གོ་སེ། ཡོ་ལྟོས་ཅི་སོང་མིན་ཆུད་པ་མེན་ན་ལ་ཅ། ཅ་ཅི་གུ་ཟར་ཡང་ཨིན་ན། ལ་བོང་ཡ་ལ་ང་ཅི་ངུ་ཟིན་ཡོ། ཡ་ཡང་ངུ་ཟིན་མེད་པ་ཅི་སོང་། མོ་ཡིས་ཟེ་ལི་ཟ་ཀི་ཡ་ཨིན་ནང་། ཁྱང་ཧིཤ་ལ་ནི། ཡང་ལ་ང་ཡ་ག་མི་མིན་ད་ཁོ་ཅི་བེ་སེ་པ་ཏ་ཡོད་པིན། ཡང་སུ་ཨིན། ཅ་ཅི་གུ་ཟར། ཡི་རང་ལ་པ་ཏ་མེད་པ་ཅི་སོང་། ང་ཨ་ལི་ཨ་མ་དི་བོང་ཨིན། ཨ་ལི་ཨ་མ་དི་བོང་ཧ་ཇི་དི་བོང་ཨིན་ན་ཁྱང་། ཨོ་ཇུ་ང་ཧ་ཇི་དི་བོང་། ཡང་ཌོག་ཊར་དན་ཕིན་ན། ཨོ་ང་ཌོག་ཊར་དན་ཕིན་ཇུ། ཡ་ཤུཀུར་ཡ། ངི་ཨ་ཏ་ན་ངོས་ཚན་ཉིན་མེ་ཧནད་བེ་སེ་ས་བག་ཟེར་བཅུག་སེ་དུ་སེ་ང་ཌོག་ཊར་དན་ཕིན་ཇུ་ཡ། ཡི་དང་ལ་པ་རེ་ཤན་གོས་ལས་མེད་གོ་ས། ང་མོ་ཅེག་ཨབ་བེ་སེ་སྨན་པན་ངར་བི་སེ་མི་ནད། ཁོ་ད་པི་ཤེས་དེ་མོ་ཁྲིག་ཡོད། ཡི་དང་པ་རེ་ཤན་མ་སོང་ཡ། དེ་གལ་ཏི་ག་མ་ང་རིན། ང་སི་བོང་ལ་ས་བག་ཟེར་མ་བཅུག་མོ་ཟེར་ཟེར་སད་པ། ང་ཟེར་མ་བཅུག་ཕི་ནི། ཨ་ཡ་ཧ་ཡི་ཏེ་ཨ་ཏོ་ས་བག་ཟེར་བཅུག་པ་ང་ཁོང་ལ་ཌའི་ལོག་ཟེར་ཅང་ཟེར་འདུག་ཕིན་པ། ཁོང་ལ་ཏ་ན་བཏང་ཕིན་པ། དེ་རིང་ང་ལ་ཅི་པ་ཏ་ཡང་ཌོག་ཊར་སོང་སོ་ཐོན་མོ། ཅ་ཅ་ཅ་ཅ་པ་རེ་ཤན་མ་སོང་མོ་ཁྲིག་བ་ཡོད། ཡང་སེ་མེ་ཧནད་བེ་སེ་ས་བག་ཟེར་བཅུག་སོང་ན་དེ་རིང་མོ་ས་ཌོག་ཊར་ཝིན་པ། ད་ཨིན་ཤ་ལ་དོ་སེ་མོ་ཁ་ཏེ་རེ་ནུ་ནུ་བ་ཧ་རི་ལེ་མོ་བ་ཡོད་ཐེ་ཅ་ཅི། ཅ་ཅི་གུ་ཟར། གར་ས། ཕྲུ་གཅིག་ལ་ས་བག་ཟེར་བཅུག་ན་མེ་མདའ་གཅིག་ལ་ས་བག་ཟེར་བཅུག་ཕུ་ནུ་ཙོགས་ཨིན། གར་ངོ་སི་མོས་གཅིག་ལ་ས་བག་ཟེར་བཅུག་ན་ཡང་པུ་ར་མ་ཤི་ར་ལ་ས་བག་ཟེར་བཅུག་ཕུ་ནུ་ཙོགས་ཨིན། དོ་སེ་ཡི་དང་པ་རེ་ཤན་མ་སོང་། འདི་བ་ཀ་ལ་ཟ་ཀི་ཡ་ཁ་ཏེ་རེ་ན་བ་ཧར་ཡོད། ང་སི་སྨན་པན་བི་སི་མི་ནད། ལེ་ཀིན་ཡི་དང་སི་ཅི་ཤི་ཁ་ཡལ་ཡོད། མོ་ལ་སྨན་ཆུ་ཊེམ་ཊེམ་མི་ནེ་འདུག་ཧེ། ཡ་ཅི་ཁ་ཡིག་བེཌ་རེསཊ་བེ་སེ། ཡེ་ཞུ་ཡ། ཨིན་ཤ་ལ་ལེ་མོ་གོ་ཡ་ཇུ་ཡ།